بہت شکریہ۔ ماشاءاللہ جی، چوہدری منشا، چوہدری فیصل، چوہدری نظفر، محمد رفیق، محمد یاسین، محمد یامین اختر۔ بسم اللہ کرو جناب، معروف مانی عرف نلا۔ ویلکم جی، میلہ جشن بہاراں وچ زندہ باد۔ جنہاں نا مانی نلے لیا۔ معروف عرف مانی نلے لا زندہ باد جی، اپنے جانور خوبصورت لے کے آ گئے میلے وچ جی، اپنی اپنے اپنے جانور لے کے آ جاؤ جی۔ میلہ انتظامیہ طرفوں ایک ضروری اعلان ہے کہ انشاءاللہ العزیز جتنے بھی زمیندار اے میلہ جشن بہاراں وچ تشریف فرما او، اپنے اپنے جانور لے کے ضرور، تساں نی حوصلہ افزائی واسطے خوبصورت ٹرافی دتی جاسی انشاءاللہ۔ اپنے اپنے جانور لے کے آ جاؤ جی۔ ماشاءاللہ جی، چوہدری فضل حسین مارک، خوبصورت بکرا میلے وچ آ گیا جی، بہت شکریہ، بہت مہربانی۔ ویلکم، ست بسم اللہ جی۔ چوہدری فضل حسین معروف، اندر ولی۔ ماشاءاللہ۔ میلہ انتظامیہ طرفوں ایک ضروری اعلان ہے کہ انشاءاللہ العزیز جتنے بھی زمیندار اے میلہ جشن بہاراں وچ تشریف فرما او۔ مہربانی کری جی، فالتو بندے جتنے اے گراؤنڈ چوں باہر نکلو جی۔ ماشاءاللہ۔ جزاک اللہ، زندہ باد، ماشاءاللہ جی، میلہ جشن بہار۔ عبدالہادی، بروٹا بروٹی ہے۔ اے دیکھو جی، نکا جا بروٹا۔ اے بکری ہے جی، ماشاءاللہ جی، بہت پیاری بکری ہے۔ زمیندار محمد رمیز، اپنے جانور لے کے آ جاؤ جی۔ جی بسم اللہ جناب، محمد رمیز اپنے جانور لے کے آ جاؤ جی گراؤنڈ تے، بالکل گیٹ پر پہنچو جی۔ جی۔ میلہ انتظامیہ زمینداراں نی حوصلہ افزائی نا بہت شکریہ جی، ماشاءاللہ خوبصورت ٹرافیاں۔ اج نا خوبصورت میلہ جناب سعدی موبائل۔ اپنے اپنے جانور لے کے آ جاؤ جی۔ میلہ انتظامیہ طرفوں ایک ضروری اعلان ہے کہ انشاءاللہ العزیز جتنے بھی زمیندار اے میلہ جشن بہاراں وچ تشریف فرما او، اپنے کوئی جانور لے کے ضرور تساں نی حوصلہ افزائی واسطے خوبصورت ٹرافی دتی جاسی انشاءاللہ۔ چوہدری ساجد احمد اللہ جی، بسم اللہ جناب۔ سٹیج نال سجی سائیڈ پر کرسیاں نا ٹال لگا ہوا، جیڑا بندہ نہیں بہی سکنا، اے تھوڑا لانگ ٹائم ہونا، 2-3 گھنٹے نا، مہربانی کری اپنی کرسی جتھے اس نا من چاہنا اتھے رکھی تے بیو، کرسیاں ایکسٹرا ساڑے کول ہے۔ سارے کی شاد آباد رکھے۔ ماشاءاللہ جی، زندہ باد۔ میرے محترم جناب، اس میلے نے سرپرست اعلیٰ مرزا شکیل رئیس صاحب نے میرے والا جناب عباس پٹوار واسطے 1000 روپیہ حوصلہ افزائی دی، بہت بڑی مہربانی مرزا صاحب، اللہ شاد آباد رکھے۔ جی، میں کپ سامنے کرو۔ شکریہ ادا کرنا میرے کپ سامنے کرو۔ راجہ عابد کتھوں آئے ہو؟ لنگڑیال آف گجرات۔ جی۔ خصوصی تعاون جناب میلہ جشن بہاراں واسطے جناب، بہت بڑی مہربانی۔ ماسٹر طلعت۔ ڈاکٹر تاج آف کالا ڈب نے فرزند جناب چوہدری ڈاکٹر بلال کالا ڈب، زندہ باد۔ میرے انتہائی قابل احترام، اس ویلے دانداں نی گیماں وچ بہوں بہوں سوہنے بکریاں آلے پاسے میں آکھیا چوہدری صاحب آ جاؤ، مہربانی کرو۔ چوہدری شبیر لنگڑیال، خوش آمدید۔ ویلکم آخنے جناب، ماشاءاللہ ایک خوبصورت نا معروف و مقبول بکریاں نا خوبصورت زمیندار، خوبصورت شوقین جڑا اج اس دنیا وچ نہیں، ڈاکٹر تاج آف کالا ڈب، انہاں نے فرزند ڈاکٹر بلال اس میلہ جشن بہاراں وچ تشریف فرما اے۔ ویلکم آخنے اساں تے بسم اللہ میرے محترم۔ جی ہاں ویورز، بہوں ہی پیارا میلہ لگا ہوا اتھے، ہر سال لگنا، لیکن اساں اس واری آئے ہاں اتھے، کیونکہ میلہ چیک کرانا پیا۔ ساڑا بھی پہلا ایکسپیرینس آ بکریاں نا میلہ تکنے۔ تے کافی سوہنیاں بکریاں ہیں، بہوں بڑے بڑے بکرے، 4-4، 5-5 سالاں نے کی بکرا، ٹھیک ہے۔ اپنے اپنے جانور لے کے آ جاؤ جی۔ میلہ انتظامیہ طرفوں ایک ضروری اعلان ہے کہ انشاءاللہ عزیز جتنے بھی زمیندار اے میلہ جشن بہاراں وچ تشریف فرما او، اپنے اپنے جانور لے کے ضرور تساں نی حوصلہ افزائی واسطے خوبصورت ٹرافی دتی جاسی انشاءاللہ۔ اپنے اپنے جانور لے کے آ جاؤ جی۔ ڈاکٹر تاج آف کالا ڈب نے فرزند جناب چوہدری ڈاکٹر بلال کالا ڈب، زندہ باد۔ میرے انتہائی قابل احترام دوست اور بھرا ڈاکٹر محمد تاج صاحب، جڑے پچھلے سال اس میلے دی رونق سن، اس دنیا توں چلے گئے۔ انہاں نے فرزند ارجمند چوہدری بلال صاحب۔ فرما او، ایک ضروری درخواست کرساں، کوشش کرا کرو جس چٹا پر ناں لکھنے ہو، خوبصورت طریقے نال لکھا کرو، کیونکہ کسے بھی شخصیت نا ناں جس طرح غلط پڑھیا جانا تو اس نی دل آزاری ہونی۔ کوشش کرا کرو صحیح کری ناں لکھی تے سٹیج پر دیا کرو۔ ویورز، آپ سے جنگل ہوٹل نا میلہ دسیا، بکریاں نا میلہ۔ اے بیتل بکرا ساڑے کول عاقب صاحب اس طرح بندہ ہوا، ٹھیک ہے، کافی خوبصورت ہے۔ تے اس نی تیاری تساں تکی سکو کس اس نے کیتی مالکا، ٹھیک ہے، کافی محنت ہوئی اس نے پر۔ تے باقی بھی بہت زیادہ بکرے تساں کی دسے، تے ہور بھی آلے دساں۔ تے امید کرنے آں اج نی ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ نیکسٹ ویڈیو وچ کسے ہور علاقے وچ ملاقات ہوسی۔ اللہ سوہنے حوالے۔